زيارة المخبر المعروف الميديس، واليوم عملنا مبادرة مفاجأة كبيرة تعبر على أنه هم شركاء لنا حقيقة في العمل في مستشفى قفصة وخاصة في القسم الاستعجالي. ونعبر باسمي وباسم القسم الاستعجالي على شكري على الهبة القيمة اللي جابوها لنا، لأن باش المفروض باش تعاوننا بحول الله إن شاء الله، وإن شاء الله مزيد التقدم، وإحنا إن شاء الله التعاون ما يحبسش هوني، وإحنا نتشرفوا كل الشرف باش نخدموا معاكم. في إطار تعزيز التعاون بين القطاع العام والخاص، تلقينا اليوم هبة تتمثل في بعض المعدات الطبية مخصصة لقسم الاستعجالي بمستشفى الجهوي الحسين بوزيان من قبل مخبر ميديس، اللي نعبروا له على امتناننا وعميق شكرنا لهذه اللفتة، وبارك الله فيهم، وإن شاء الله ترجع بالفائدة على متقبلي الخدمات الطبية بالمستشفى وبالجهة ككل.